بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں جو اساں آپ کوں پہلے وی ݙسے سے کئی دفعہ جو اتفاق نال استاد الشعراء، بزرگ شاعر محترم ملک اللہ داد سئیں ٻانہا رویا دے، او اتھاں تشریف گھن آئن، مہربانی کیتی نے، کرم نوازی کریندن، ایݙو ایݙو وقت مل ویندے انہاں کوں، تاں او ٻنہیں کوں چھوڑ تے ساکوں ترجیح ݙیندن۔ انہاں دی ہک پوری زندگی دی داستان ہے، انہاں دی پوری جدوجہد ہے۔ 60-70 سال عمر ہوسی انہاں دی، اور انہاں زندگی دے وچ سرائیکی دے کیتے جیڑھا کجھ کیتے، اوندے ہزاراں اور لکھاں گواہ ہن۔ نہ صرف انہاں پورے 22 ضلعے پھر تے سرائیکی دی ڳالھ کیتی ہے، بلکہ اپݨے علاقے دریا دے ٻن دے اندر کھڑے، جتھاں کہ ٻانہا رویا دا علاقہ تحصیل لیاقت پور دے وچ، اتھاں انہاں نے وݙے وݙے مشاعرے کیتے ہن۔ اساں اڄ انہاں کولوں صرف ہک مختصر سوال کریندوں جو قبلہ، آپ ساری زندگی وقف کیتو وے ہک مشن دے ناں نال، جیندا ناں ہا صوبہ، سرائیکی صوبہ، سرائیکستان۔ اے خواب آپ ݙٹھو وی سہی، ݙٹھو وے وی سہی تے لوکیں کوں ݙکھالیو وی سہی۔ ہݨ کوئی ݙو ترے جماعتاں ایجھیاں نکل پن جیڑھیاں آہدیاں کھڑن جو چھوڑو سئیں، سرائیکی صوبے دی ڳالھ نہ کرو، حالی اساݙی لیڈر فلاݨا تے ساݙا او ٻا تے او ٻا آہدا پئے جنوبی پنجاب۔ اے جناب، اے پنجاب تساں حالی قبول کرو چا، ولا آپاں بعد اچ ناں پتال گھنسوں۔ حالی یعنی ٻال دا ناں گݙا کھوتا رکھو چا، ولا جیلے شناختی کارڈ بݨاوݨ the time ہوسے، ہوں ویلے ولا اوں ٻال دا ناں پتال تے ولا اساں چا کریسوں اوندا ناں سرائیکی صوبہ۔ آپ کیا آکھدو، اے کیا ہوندے جنوبی پنجاب؟ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙی شناختی کارڈ دے اتے 54 دی پیدائش ہے، لیکن غلط ہے، عمراں تھوڑی کرݨ یا ڈھیر، اے حکومت دا کم ہے یا میݙے ابے اماں بݨوائے ہوسن۔ میں زندگی 67 کنوں لا تے اڄ تک میں شاعری کریندا پیاں۔ میں کݙاہیں کائنی اے سوچا جو جنوبی پنجاب ملسے ساکوں۔ اساں نہ جنوبی ہیسے نہ پنجابی ہیسے، نہ ساکوں اے واسطہ پمدے ساݙا۔ اساں روہ روہی تھل دامان ہک پروگرام بݨیا ہا۔ خورشید ملک دا، جی۔ خورشید ملک صاحب دا۔ جی۔ انہیں چارے خطیں دا ناں گھدا ہا۔ ہاں، ہاں۔ اساں انہیں دے نال اساں منسلک ہاسے۔ آفرین خورشید ملک کوں۔ خورشید ملک کوں اساں داد ݙیندوں، اساں ہوں کوں خراج تحسین پیش کریندوں۔ اساݙا او ہوں ݙیہاڑے رہبر ہا۔ ہاں۔ اساں اکبر ملکانی صاحب دے وی اساں خیر خواہ ہیسے، انہیں کوں داد ݙیندوں، انہیں کوں اساں ایہو کریندوں، گائیڈ کریندوں۔ ٻیا ڳالھ اے جو میں ہک مشاعرہ پڑھیا ہا علاقے تے، اتھاں کہ حضرت جمال لغاری صاحب موجود ہن۔ ہاں۔ میں اتھاں مشاعرے تے ہک ݙو چار لفظ پڑھے ہن، وݙے وݙے شاعر ٻیٹھے ہن، میں نہ پڑھ سڳدا ہم یا بھسیج ویندا ہم۔ میں ایہا ڳالھ کیتی ہی، حضرت فاروق صاحب دے اے نظر میں اے لفظ کیتے ہن جو اوندا پتر ٻیٹھا ہا۔ ہاں۔ او ہا جو جیویں بخت تے ماݨ سرائیکی دا، ہاں۔ اڄ قدر سنڄاݨ سرائیکی دا۔ ہاں۔ اساں خون ݙتن ساکوں بدلے ݙے۔ ہاں۔ جیویں ہئیں اڳواݨ سرائیکی دا۔ کمزور ہیسے ساکوں انج کر ݙے۔ ہاں۔ اساں ݙاڈھیں دے گݙ نئیں کھمدے۔ اچھا۔ ساݙا ماݨ فخر بݨ یاد کروں اڄ فیصلہ چھاݨ سرائیکی دا۔ ہاں، ٹھیک ہے۔ میں اے بیت پڑھیا، ہاں۔ میں رو تے سٹیج توں نکل آیوم۔ میں ست مشاعرے کرائن یا اٹھ، ہک جنگل دی وٹ دے وچ مخلوقات کوں کٹھا کر کر تے اتھاں جھوٹے کوہ تے میں مخلوقات کوں رڄائے، روٹی کھوائی اے، میݙا کوئی فائدہ کائنی بݨیا۔ اساں گھر لا تے زندگی ضائع کیتی اے۔ کس دے کیتے؟ گھر لائے سے اساں۔ ہاں، نہیں، کس دے کیتے؟ جنوبی پنجاب کیتے؟ کوئی جنوبی پنجاب کائنی۔ ہاں۔ اساݙا مطالبہ ہی کائنی۔ ہاں۔ اساں زندگی ضائع کیتی اسے تاں سرائیکستان کیتے کیتی اسے۔ نہیں، کم لاتی اسے، کیوں ضائع کیتی اسے؟ اساں ہݨ تک ادا کھپدے ودوں۔ باقی جیڑھے جنوبی پنجاب لوک آکھدن، او ادا، او گرانٹاں گھندن تے انہیں دے سامݨے نہیں تھیندے۔ او اپݨی قیادت کوں نہیں اکھیندے۔ ہاں، او جو رڄے ٻیٹھے۔ ہاں، مہور مرو، ساکوں گندا ناں تاں نہ ݙیو۔ کوئی واسطہ کائنی۔ ہاں۔ اساں نہ ڄاݨدے ہیں۔ ہاں۔ اساں سرائیکستان گھنسوں، گھن تے رہسوں، زندگی تک ایہو ساݙا مطالبہ ہے۔ پورے 23 اضلاع دا، 23 اضلاع دا۔ ڈیرہ اسماعیل خان، ٹانک کنوں لا تے۔ ٹانک کنوں لا تے ڈیرہ اسماعیل خان، اے جیڑھا پٹے امجاں پن، ہاں۔ سارے ساݙے خیر خواہ ہن، جیڑھی ساݙی زبان ٻولیندے نا، ساݙے خیر خواہ ہن۔ جی، بسم اللہ۔ اساں انہیں کوں انج نہیں چاہندے۔ جی، ٹھیک ہے۔ اساں انہیں کوں کٹھے رہݨ چاہسوں۔ ٹھیک ہے۔ اساں کٹھے تھیوݨ چاہندوں۔ اے کہ اصول ہے جنوبی پنجاب، او کیا ہے؟ ناں تاں ݙوہائیں ہنائیں دے آئے کھڑے۔ جی۔ ساݙا کیا فائدہ ہے؟ نہ اساں جنوبی، نہ اساں پنجابی۔ اے جیڑھا محنتاں کیتن سے، اساں جنوبی پنجاب کیتے کائنی سے کیتیاں۔ ہاں۔ اساں ڈھکے جنوبی پنجاب واسطے کائنی سے۔ جی ہاں۔ اساکوں جیلاں جنوبی، میں 9 ݙیہاڑے بہاولپور ڈھکیا پیا رہ ڳیا۔ جی، یعنی اے لوگ جیڑھا کریندے پئے، خیانت کریندے پئے، اے خیانت۔ خیانت۔ اے کیا ہے؟ ہاں۔ اے انہیں کوں کروڑیں روپے دے مل ویندن، اے تاں چپ کیتے نہ، مور مرے نا، اساں نہیں آہدے۔ اساں نہیں آہدے۔ اساں نہیں آہدے، کھاؤ پیو، چا نہ بݨاؤ۔ بھاویں جو کجھ کرو، لیکن اساکوں تاں نہ ڳالو۔ ساکوں تاں نہ ڳالو۔ اے 7 کروڑ بندے دے ہاں تاں نہ ساڑو۔ ہاں۔ ساݙے ہاں نہ ساڑو۔ اللہ ساکوں سلامت رکھے۔ تہاݙا پیغام بڑے واضح لفظیں دے وچ پڄ ڳئے، جو تہاݙی زندگی دے پورے ساہ، پوریاں محنتاں، پوریاں اے، او اوں صوبے دے کیتے جیندا ناں وی اساݙا ہوسی، جیندے خطہ وی اساݙا ہوسی۔ ساݙا ناں وڳاڑݨ والی جماعت ہووے کوئی، ساݙا نقشہ وڳاڑݨ والی کوئی جماعت ہووے، ساݙی اوں کنوں معافی ہے، او مہور مرے جیݙے ویندی ہے ونڄے، ساکوں اوندے نال کوئی تعلق کائنی۔